السلام علیکم لالا۔ ہاں جی ویلا۔ ہاں، تینوں پاݨی دا لیندے پیوں، ساکوں وی کجھ لاؤ۔ لوک ݙو ترے نہ لا چھوڑاں۔ خرچہ ݙیو، میرا آکھݨ دا مقصد اے ہے، ݙو ترے تاں ہر ویلے تہاݙے تیار ہن۔ خرچہ ݙیواں، میں تاں بینک اچ ٻیٹھاں، خرچہ ݙے، ݙیکھدا پئیں پاݨی لیندا کھڑاں۔ تے میرے جیب وچ ٹکا کائے نہیں، کوئی ݙے 200-300 روپے تاں ݙے، میں چاہ شاہ پیواں کتے ہوٹل تے ٻہہ تے کوئی یاریں نال۔ ہاں، ہاں، ایہو کم تیرے کوں وݙا ہوندی، یاریں نال ٻہوݨ تے۔ خرچہ تیکوں ݙیواں، توں کما تے میکوں ݙیندیں۔ نہیں ݙینا ہݨ۔ کیݙا اپݨی جان ݙیکھ اوئے۔ لعنت پووی، کوئی مزدوری کر، کوئی نوکری کر۔ پتہ لڳے بھئی لوکیں کوں فیضو دا بھرا کم کرے، سارے ایہو کہندے بھئی سارا ویلا مچھٹنڈا ودی ادا۔ میں کہیا مطلب میں کیا کراں بے غیرت کوں؟ کر گھدی تقریر، بجلی ڳئی، جان چھٹی۔ اے بجلی والے دا اڄ دا رولا ہے، انہاں دا بھنڈݨ شروع دا ہے۔ بل ایݙے ایݙے پٹھیندے پئے، ایݙے ایݙے۔ اوہی سنگڑ تے اتنا تھی ڳئے، پیسے جو ݙے دو ساکوں کرنٹ لڳدا ہے۔ ایویں، ایویں۔ چھرکیاں نکلن۔ چھرکیاں۔ ٹھیک ہے ساریاں ڳالھیں۔ ہاں جی۔ پیسے والی ڳالھ نہ بھلوا، پیسے ݙے۔ وے کتھوں ݙیواں وے؟ وے، وے شکل ݙٹھی اپݨی؟ کیا ہے؟ ݙے۔ چلو، ٻیا کجھ نہیں تھی ڳیا، سرخی پاؤڈر لا تے موت دے کھوہ تے ونڄ۔ تیں جیہے سوہݨے چھوکرے دی اتھاں وݙی لوڑ ہے۔ چنڳے بھلے پیسے کمامسی اتھاں۔ او لعنت پوی، کوئی کم کر۔ کیا کم کراں؟ میکوں پہلے پتہ ہوندے پیسے منگݨ دی دیر ایہا تقریر میں سوچی امدا ہوندا۔ اے پوری تھیسے تاں جیب اچ ہتھ ویسے۔ چل ہݨ پا جیب اچ ہتھ۔ نہ، ایویں پیسے ݙے ݙے تیکوں خراب ہی میں کیتے۔ لعنت تے میݙی زندگی تے، تے لعنت تے تیݙی زندگی تے۔ نامرادا، ہݨ 1 روپیہ کونا ݙیساں، اپݨا کمیسیں، میکوں ݙکھیسیں تے پچھے پیسے ݙیساں۔ میں پیسے کماواں تے ول جناب ہوݨی کوں ݙکھاواں۔ جیں ویلے میں کمیساں پیسے تیکوں کیا واسطے ݙکھیساں؟ وے چنڈرا، چنڈرا کمامسی تاں لوکیں کوں پتہ لڳسے بھئی فیضو دا بھرا یار ہݨ محنت کریندے، چھوکرا چنڳا ہے، کہیں نال رشتے دی ڳالھ کریساں، کھل خوشی نال ݙیسے، نہ تاں در نہ ٹپݨ ݙیسن اڳلے در۔ میں آکھیم جو میری شادی کروا، میں پیسے منگݨ آیا، پرنا ہی ݙتی، رشتہ ہی منگ آئی۔ صحیح آہدن، وݙے بھرا کݙی پیو نہیں ہوندے۔ ابا مردے دم کیا آکھ تے ڳیا تیکوں؟ اے چھوٹا بھرا ہے تیرا، چھوٹا بھرا نہیں بلکہ ایکوں پتر سمجھ تے پالی تے ایندی ہر ڳالھ پوری کری۔ اڄ آ ڳئی نا اوہا ڳالھ۔ اے ذلیلا، ذلیلا، نہ میکوں روا، ہے نا؟ اے ایموشنل کر، میکوں بلیک میل کر کر تے نا توں خراب تھیا ویندیں۔ میکوں اے ݙس، ساری زندگی صرف پیو کماوݨا ہے، اولاد دا کوئی حق کائنی؟ ہݨ ابے دا آکھیا منیندیں یا کائنا؟ کیا؟ پیسے والا۔ ابا جدوں آکھیا ہی نا توں اتنا ہے، اتنا۔ ہاں۔ ہݨ اے تھی ڳئی۔ وے کما، ہݨ کما۔ اڄ میری ڳالھ نا کن کھول تے سݨ گھن۔ میکوں 8-10 سال توں توں رویندا ہیں، اڄ میں اپݨے دل تے پتھر رکھی ٻیٹھم۔ میکوں پیو نہ یاد کروا، توڑی ماء یاد کروا، توڑی ݙاݙی میکوں یاد کروا، ݙاݙا کرا، نانا کرا، نانی، پیسے کائنا ݙیساں۔ کائنی؟ کائنی۔ چلو، نہ ݙے ولا۔ کیا کریسیں؟ نہ ݙے، کوئی ڳالھ نہیں، پیسے نہیں ݙیندا پیا، نہ ݙے۔ میں منگیا، نہ ݙے، ݙیکھ گھنساں میں۔ وے کوئی ایسا کم نہ کریں وے، وے کوئی مطلب ایسا کم کر کے تے میں ڈھکیا کھڑا ہاں۔ ݙیکھ گھن، کجھ وی تھی سڳدے، نہ ݙے، کوئی ڳالھ ہی کائنی۔ پیسے کائنی وے۔ اے اڄ کل دے بھرا ہن۔ لٹ لٹ ابا سئیں وصیت کیتی ڳیا جو چھوٹے بھرا دا خیال کریں۔ ہوں ڳالھ تے تاں پکا تھیا کھڑیں، کماوݨ والی کوئی ڳالھ کائنی۔ اے ڳالھ تیکوں یاد ہے تے ابا اے وی آکھیا جی وݙے بھرا کوں پیو سمجھیں تے پیو دا آکھیا منیں، اے ڳالھ تیکوں یاد کائنی۔ ذلیلا۔ بس ابے والی یاد ہے نا میکوں، ڈھیر ہے۔ اللہ خیر کرے کہ خودکشی نہ کر کھڑے۔ مشکل ہے، جیڑھا نامراد جیڑھا کم نہیں کریندا، خودکشی کتھوں کریسے؟ ابا اتے ٻہہ تے کھلدا ٻیٹھا ہوسی۔ وی وݙا پتر کیویں ذلیل تھیا ودے۔ مرضی ہے تیری۔ کیا ہے ہݨ میرا سر کیوں کھمدیں توں ݙسا؟ میرے وݙے بھرا نے چنڳی نہیں کیتی نا تیرے نال۔ تیرا ہندے میرا کیا قصور ہے؟ میکوں ݙسا۔ توں فون بند کر۔ اڄ توں بعد میکوں فون نہ کریں۔ میکوں پتہ ہے فیضو اے حرکتاں کریندے۔ ہندے میرا کیا قصور؟ میرا نمبر تیکوں ݙتا کہیں بھئی بند کر۔ اڄ توں بعد میری بھیݨ توں میکوں کال نہیں کرنی۔ توں ڄاݨ، فیضو ڄاݨے۔ ہاں، اے میں تیکوں ݙس ݙیواں۔ اے وݙے بھرا ہن، پیو دی جا تے ہن۔ کارنامے انہیں دے ݙیکھو، ݙیکھݨ دے کائنی۔ رنیں دے چکر اچ پئے ودن۔ کیندا فون ہے؟ کون ہے؟ میں ہݨ ݙسیندا نہیں، ولا ایویں توں آکھیسیں شیطانگی پویندے۔ کیا مطلب ہے؟ ݙسا توں میکوں، کیا کیتے فیضی نے؟ کیندا فون ہے؟ او ہک رن ہے، او میکوں سویرے شام فون کر تے ذلیل کیتی کھڑی ہے جو بھئی تیݙے بھرا فیضو نے نا میرے نال چنڳی نہیں کیتی، میکوں دھوکا ݙے ڳئے۔ رن؟ کیڑھی رن؟ اے ہݨ میکوں کائنی پتہ، میں کیڑھا شناختی کارڈ اوندا واٹس ایپ تے منگوائی کھڑاں، کیڑھی رن ہے؟ میکوں صرف فون آمدن بس۔ توں ہݨے ہݨے ہیں نمبر تے فون کر، سپیکر اوپن کر، میں اوکوں پچھنی ہاں کہ اوندا کیا چکر ہے اوندے نال۔ میں فون کراں ہا لیکن پیکج کائنی۔ پیکج کائنی؟ کہو۔ تے بیلنس وی کائنی۔ جیں ویلے پیکج کائنی، بیلنس وی کائنی، کئی شے کائنی۔ توں جلدی بیلنس پوا تے آ۔ کتھوں؟ تے ہݨے فون کر اوکوں۔ میکوں ادھار نہیں ݙیندے، پیسے ہوون نا تے میں ہݨے 2 منٹ وچ پوا گھناں۔ توں وی سچا ہیں، تیکوں وی پیسیاں توں اتنا ݙیندے کائنی۔ اچھا، میں تیکوں ہݨے پیسے ݙیندی ہاں، ٹھیک ہے نا؟ تے چوکھے the package لڳدے؟ اوویں تاں او 500 دا لڳ ویندے، لیکن 1000 والا ٹھیک ہوندے، ولا ہی کم آ سڳدے کہیں ویلے۔ جی ٹھیک ہے، توں جتنا دا لڳدی نا پیکج لوا، ہݨے فون کر تے میکوں پتہ لڳ ونڄے جلدی۔ ݙیو پیسے۔ شرافت دا تاں زمانہ کائنی۔ شیطانگی نہ پواؤ، کوئی بندہ پیسے کڈھیندا نہیں۔ کیویں ݙتیس؟ 500 دا لڳدے، 500 آپاں جیب وچ رکھیسوں۔ پیسے کائنی۔ تے تیرے کولوں منگدا کون پئے؟ منگدا، آج بھکھا۔ پیسے۔ او کیݙے چلی ڳئی گھر دی مالک؟ او کیݙے مر ڳئی؟ کیا آکھی؟ پاݨی شاݨی بھرا، پاݨی پیوݨے میں۔ پاݨی؟ ونڄ ہوں ماں کوں آکھ۔ او ماں کوں موئے تے 20 سال تھی ڳئے، کیڑھی ماں کوں آکھاں؟ جیڑھی ماں ہے تیرے کنے اڄ کل۔ میرے کنے صرف اور صرف میری جان ہے۔ مسکے نہ لا، میکوں سارا پتہ لڳ ڳئے۔ او مسکے نہ لاؤ، تساں کھڑ ڳیا۔ مسکے نہ لا۔ اے ول کیا کوئی موڈ شوڈ خراب تھی ڳئے؟ خیر ہے؟ میکوں سارا پتہ، جیڑھا توں ہݨ بݨدا پئیں نا میرے اڳوں، سارا پتہ ہے میکوں۔ کیا پتہ ہے؟ میرے نال اچی آواز نال نہ الوا۔ او میکوں ݙس تاں سہی، تھیا کیا ہے؟ ڈھیر عزت تیری میں کر گھدی ہے۔ ہݨ بے عزتی کریسیں؟ صحیح بھنڈݨ پوی، بھنڈݨ پوی، میکوں ݙس تھیا کیا ہے؟ اے مرد عزت دے لائق کائنی ہوندے۔ تے عورتاں کیڑھا عزت دے لائق ہوندن؟ ہݨ اڄݨ میں آیا تھکا ٹٹا تے پٹ گھدی میکوں۔ کیا ہے؟ ݙس کیا ہے، کیا بلا کیا ہے؟ پٹاں نہ تے تیرا میں کیا کراں، ہاں؟ سنگھار کراں، تیرا اچار پاواں؟ اچار میں تاں پیسے میں کھٹا کھٹا تیرے منہ کوں لیساں۔ توں میکوں ݙس، کون ہے او ماں تیݙی؟ کیا لڳدی تیݙی؟ کیڑھی ماں؟ عزت نال ݙسا ݙے۔ کیڑھی ماں؟ ماں میݙی مر ڳئی ہے وچاری۔ ݙیکھ فیضی، میرے اڳوں بݨ نہ، میکوں سارا پتہ لڳ ڳئے۔ تیری حقیقت سامݨے آ ڳئی۔ او میکوں اصل ڳالھ تاں ݙس، تھیا کیا ہے؟ ہݨ توں ایویں بݨسیں، میکوں پتہ ہے، ٹھیک ہے نا؟ تے میں سب کجھ ݙیکھ گھدے۔ میرے سامݨے فون ہے چھوکری دا۔ میکوں تے جیڑھا دھوکا ݙتی ودی، ہݨ ہونکوں کیا دھوکے ݙیسیں، ہاں؟ کون ہے چھوکری؟ چھوکری؟ اتھوں ہے چھوکری۔ کتھے ہے چھوکری؟ اتھوں بیٹھی ہے۔ او کیڑھی؟ ݙیکھدا تھی بے بی، او فون آیا ہئی۔ کہیں کوں فون آیا؟ تیرا تاں فون ہی کوئی نہیں، کہیں کوں فون آئے؟ فون آئی جلالی کنے۔ توں سݨیا ہئی؟ کیا نا؟ جلالی میرے سامݨے سݨے فون۔ میں ہݨ تیکوں کیویں سمجھاواں، سیاݨے سچ اکھیندن کہ رن دی جیڑھی مت ہوندی ہے نا، ٻت اچ ہوندی ہے۔ اوں چھوکری توں آواز سݨی ہے؟ تے او کوڑ مریندا پئے، انہیں میکوں ݙسے، میں آپ سݨے او ڳالھ کریندا پیا ہئی کہ فیضی میکوں دھوکا ݙتے، یہ وہ، پتہ نہیں کیا۔ ہݨ توں اوکوں کیڑھے دھوکے ݙیندا ودی، ہاں؟ اے سارا کجھ تیکوں جلالی ݙسے؟ ہاں۔ جلالی ݙسے۔ آخر تیݙا بھرا ہے، او کوڑ مار سڳدے میرے نال؟ نہیں، او تاں سچا ہے، کوڑا تاں میں ہاں۔ جلالی ݙسے، ہݨ اتھی ٻیٹھی رہویں، ونڄیں نہ اتھوں۔ کیݙے ڳیا ہیں؟ پیکج لواوݨ۔ کیڑھا پیکج لواوݨ ڳیا ہیں؟ کیا ہے؟ پیکج کیڑھا ہوندے؟ ہفتے والا؟ تے اے جیڑھا میرا ہفتہ خراب کیتی کھڑی۔ کیا تھئے؟ کیا آکھی بھرڄائی کوں؟ میں کیا آکھیا؟ میں بس ایویں آ تے ٻیٹھا، میں کہا بھرڄائی روٹی ݙے، بکھ لڳی ہے، بس ہݨ میکوں روٹی ݙتی، ڳالھ ختم۔ نہیں، نہیں۔ او وی ڳالھ، او وی، او وی۔ ہاں، او ڳالھ۔ ولا میں اوندے کولوں چاہ منگی ہے۔ چاہ ݙتی ہے، ولا پیتی ہے۔ چاہ منگی؟ اے چھوکری دا کیا چکر؟ چھوکری دا کیا چکر ہے؟ کیندے نال؟ میݙا کیندے نال چکر تھی سڳدے؟ میݙے نال ذرا آکھ۔ شرم نہیں آندی؟ وݙا بھرا ہی چکر چلائی کھڑی۔ وے، او چکر جیڑھا دھی اپݨی کوں چھوری والا چکر چلائی۔ ہیں؟ چھوکری والا چکر ݙس ڳئی۔ او فون والی؟ ہاں۔ ویسے تاں شرم آوݨی چاہیدی ہے۔ اوئے، اوئے کتے دا۔ اوئے توں میݙے نال کیوں کوڑ مارے ہو؟ جب ہی دا چکر ہے لڑکی نال۔ اچھا، اچھا، اچھا۔ او ڳالھ ہے، میں آکھیا پتہ نہیں کیڑھی ڳالھ ہے۔ او تاں ولا میں مذاق کیتے۔ مذاق کیتے؟ ہاں۔ تیرے مذاق نے میݙا گھر خراب کرݨ دی کوشش کیتی ہے۔ اوکوں ونڄ تے ہݨ اپݨی زبان نال پیار نال ٻہہ کے سمجھا کہ بھابھی، میں تیرے نال مذاق کیتے، میݙا بھرا دا ایسا کوئی چکر نہیں کہیں لڑکی نال۔ مفت تے سمجھاواں ونڄ تے۔ اصل بھنڈݨ ایہو ہی، اصل بھنڈݨ ایہو ہی۔ کیا ہے؟ ݙیکھ ٻیٹھا، ݙیکھ ٻیٹھا۔ کون ݙیکھدا پئے؟ ابا ہے، ابا۔ اچھا۔ لیکن کیا میں پیسے منگن تیرے کولوں؟ میݙا تاں فرض بݨدے میں اپݨے چھوٹے بھرا دا خیال کراں۔ نہ، میں تاں ایݙا قد تھی کے ہݨ میں پیسے منگدا چنڳا لڳدا؟ میں کمیساں اپݨا آپ کریساں سارا کجھ۔ وے نامرادا، بھلے وقت اچ کہیں میکوں رشتہ ݙے ݙتے، میݙا ونڄوا نہ، گھر میݙا برباد نہ کر۔ مڑی رات کوں تھکے ٹٹے اندروں پاݨی، کوئی روٹی پکا تے ݙے ݙیندی ہے۔ ہݨ 200 جوان تے اونکوں ݙساں جو اے مذاق ہے۔ او ٹھیک ہے بھئی، اتھاں تاں ہزار ہزار لڳا پیا آپاں کوں۔ اوئے، اوئے ہزار، اے 200 گھن، بس جی پر تیکوں ضرورت پوے تے میں گھن ڳیا۔ اب پیار نال ہی میں کھلا پوچا نہیں کرنا اڄ توں بعد۔ نہ، نہ، ونڄ میݙا پتر، ونڄ۔ ہاں۔ ہاں، پیکج کروائیں؟ ہاں، پیکج موقع تے تھیا ڳئے۔ چلو ٹھیک ہے، فون کر ہݨے میرے سامݨے۔ کیکوں؟ ہوں لڑکی کوں۔ اچھا، او ہوں لڑکی کوں؟ ہاں۔ نمبر ہی بند ویندا پئے، میں ملے نہ آیا، میں کہیا پہلے کال ملدی ہوئی تیکوں ݙیواں نا، ذرا سݨواں گیت مالے۔ اچھا، ہݨ نمبر بند ہے؟ ݙیکھ گھن، توں کوڑ تاں نہیں مریندا پیا نا؟ نہ، نہ، بھابھی، میں کیوں کوڑ مریساں؟ میں تاں ہتھوں تہاݙا بھلا کریندا پیا۔ تیرے تے اعتبار کر تے نا میں اپݨے پئے نال وی جھیڑا لا گھدے۔ صحیح صحیح ݙس ݙے، میکوں اتنی ٹینشن تھی پئی ہے۔ بس تھوڑا بہتا اونویں جھیڑا لاوݨا چاہیدے، خراب تھیا ودے۔ جیویں ہݨ نمبر آن تھیندے، میں تیری فوراً ڳالھ کروینداں، توں ݙیکھیں تاں سہی۔ پکی ڳالھ ہے نا؟ پکی۔ اے تماشا کھولݨا ہے، پتہ کتھاں کتھاں ونڄݨا ہے حالی۔ مطلب ہوندا چکر ہے نا؟ ہاں، ݙیکھ گھنیں توں، کوئی نہ کوئی مسئلہ کھلسے سہی، پر تحقیق کرݨی پمسے۔ حالی تک میں ڳالھ دی تہہ اچ ویساں تاں ولا پتہ لڳسے۔ ٹھیک ہے، توں چنڳی طرح چھان بین کر گھن تے میکوں ݙسیں ضرور۔ ہاں، بالکل، تہاکوں تاں ݙسݨا ہے میں۔ اچھا، او بھابھی۔ ہاں؟ ہک کم ہے۔ کیا؟ نا، میکوں شرم آندی، ہݨ میں تہاکوں اتنا وݙا تھی تے میں تہاݙے کولوں پیسے منگاں، اوہی آپ۔ توں بھرا ہیں، ݙس ولا کیا ہے؟ پیسے دی تھوڑی جئی میں لوڑ ہئی، میں کہیا چلو چھان بین کریندے، کوئی یار دوست ٹکر پمدن نا، کہیں کوں چاہ بوتل پلاوݨی پئے ویندی ہے۔ ہاں۔ خالی جیب ہݨ جوان بندہ چنڳا لڳدے؟ چوکھے پیسے چاہیدے؟ او تاں 1000، 1500 ہووے پئے، ڈھیر ہے، آپاں کیڑھا کوئی فضول خرچی کرݨی ہے۔ اچھا، توں ٹینشن نہ گھن، ٹھیک ہے؟ تیکوں 2000 ݙیندی ہاں میں۔ ہاں۔ ہاں؟ ہاں، ٹھیک ہے۔ لیکن توں چنڳی طرح ہیں ڳالھ دی چھان بین کرݨی ہے، ٹھیک ہے نا؟ میں کھوہ وچ وڑ ویساں، ݙیکھ تل تک ویساں ہیں ڳالھ دی۔ ہاں، میں گھن آندی ہاں ہݨے۔ بالکل گھن آ، بلکہ چا وا۔ اتے 500 منگو، 1000 منگو، 2، 2000 ملدے پئے۔ جیو جلالی، تیری عیش ہے۔ بس ٹھیک ہے، آوے ہݨ۔ پچھے سی؟ بس ٹھیک ہے، توں خوش رہ۔ کوڑ ہے نا؟ کیا نا؟ توں خوش رہ، ہوندے نال خوش رہ۔ میں ویندی پیاں پیکے۔ او ہوں تیکوں ݙسیا نہیں بھئی کوڑ ہے۔ کیا نہیں؟ او بھلا کیوں اپݨا گھر خراب کریسے، ہاں؟ او کیا اپݨا دشمن ہے؟ بھرا ہے تیݙا۔ انہیں سچ آکھے۔ او کوڑ مریندے، کوڑ مریندے۔ اے سارا کجھ نا او پیسے دی خاطر کریندا ودی، پیسے دی خاطر، بس۔ پیسے دی خاطر؟ ہاں جی۔ کیوں؟ او میں کنوں پیسے منگیا نے، میں اوکوں پیسے نہیں ݙتے تے ایہو بھنڈڑ چلے کرے، چکر چلے کے تیرے، میکوں تنگ کرݨ واسطے۔ تیرے آکھݨ دا مطلب ہے کہ پیسے دی وجہ توں کریندے پئے۔ چلو پیسے دی وجہ توں کریندے پئے، لیکن سچ تے پتہ لڳ ڳئے۔ میں تیرے نال کائنی رہندی، بس میں ویندی پئی آں پیکے۔ توں میرا دل توڑ ݙتے بس۔ اچھا، جے کوڑ ہووے تاں ول، جے میں ثابت کر ݙیواں جھوٹ ہے ول؟ میرے اڳوں جھوٹیاں قسماں نہ چا، ٹھیک ہے نا؟ تے نہ قسماں چاویں، میرے کوں تیری ڳالھ تے اعتبار کائنی۔ نہ، میں ہݨ قسم چاتی ہے۔ ایہو تیݙا جلالی صاحب منہ آکھ ݙیوے بھئی اے کوڑ ہے تاں ول؟ ہاں ہاں، توں ونڄ تے سکھاویں اونکوں۔ وے دھاڑ وے۔ تیکوں ڄاݨدی آں چنڳی طرح میں۔ او میرا مالک آ، اللہ کرے رن کوں شک نہ پوے۔ او خانہ خراب تھیوی، میں کݙہیں نہیں ویندا، میں اتھی ٻیٹھاں چا۔ ہݨ توں ایں کر، ہک میری ڳالھ من، توں اندر لک کھڑ۔ جلالی جیں پیرے آوے نا، توں لک تے سݨنا۔ میں ہونکوں آکھݨا تیری بھڳی پیکے۔ ول ݙیکھیں بھئی ہوندے منہ چوں کیا نکلدے۔ ونڄ اندر، ونڄ۔ وے چنڳا ݙتا ای صلہ میݙے پیار دا، وے نہ آر دا چھوڑئی تے نہ پار دا۔ کیا ہے ہݨ، کوئی مر ڳئے کیا؟ ہاں؟ ہݨ کتھے؟ ہاں، کھڑے کھڑے میکوں نظردا پئے ہݨ۔ توں رو۔ ہائے، روندا کیوں ٻیٹھیں؟ اوئے تیݙا مکالا کردا پیا، بھنڈݨ تھیوی، بھڳی تیری گھر چھوڑ تے چلی ڳئی ہے پیکے۔ ڳئی؟ ہاں۔ کیوں؟ اے توں پیا آکھیں کیوں؟ جئیں میرا گھر برباد کیتے، کیوں؟ ہاں؟ اوئے، میکوں ݙس۔ اوئے، روٹی کون پکیسے؟ میکوں پاݨی کون پلیسے؟ اے گھر دے وچ عورت ہووے تاں گھر چلدے۔ تاں میرا گھر برباد کیتی وے، برباد کیتی وے۔ میری ڳالھ سݨ۔ ݙس، کیتا کیوں ہے توں؟ ہاں، میں ݙسیندا۔ ہاں۔ ہاں سہی۔ جیڑھے ویلے اساں پیسے منگوں، تساں ہر ویلے رووݨے سݨویندو۔ ونڄو سہی کم تے، کماؤ، کھاؤ، ہیں؟ پرنیسوں ولا تہاکوں، جیڑھے پیسے سدھے ہتھ نال نہ ݙیسو، ولا آپاں ایہے کم کرنے۔ ایہے کم کرنے بھئی بھڄائی کوں آکھݨا بھئی تیݙا بھرا کہیں لڑکی نال پھسیا ہویا ہے۔ ہاں تے میں آکھیساں نا۔ پر کوڑ کیوں مریندی میں؟ کیوں مریندی کوڑ؟ کیوں میرا گھر برباد کیتی؟ ݙو ݙو ہزار، ہزار ہزار ملدا پئے ہیں کوڑ دے پچھوں۔ میݙا سکون تباہ ہے نا، سکون نال میں تیکوں کیوں نہ جیوݨ ݙیساں؟ میں مریساں کوڑ، میں ہݨ ٻیا کوڑ مریساں۔ او میں ہوں گھن آساں، ہݨ توں کوڑ نہیں مارݨا۔ او تیرے کنے امدی ہے، میں ہݨ اتھیں ہی پڄ ویساں، 3، 4 ہزار ٻیا گھن آساں، توں ݙیکھیں کہاݨی ٻی ودھا ݙیساں۔ کوڑ تاں ہݨ شروع تھیسن، میں ویساں بھرڄائی کوں ونڄ تے آکھ آساں، میں آکھساں گھر کلھا چھوڑ آئی، ترے چار دفعہ چکر لا ڳئی ہے، ٻیا تاں ٻیا، ݙو ترے ݙینہہ تھی رہ ڳئی ہے۔ اچھا، اے میری ذال کوں توں کوڑ مریسیں بھئی رن ٻیٹھی ہے اتھاں، آئی ہے۔ مریساں، ایویں تھوڑی پیسے ملسن۔ ٻئے کوڑ مریساں میں۔ میرا گھر برباد کریسیں۔ برباد، ظاہر ڳالھ ہے، اساں تھیسوں تاں ولا تساں وسو۔ ول تیرے آکھے نہ لڳے تاں ول؟ کون؟ تیری بھڄائی۔ ایویں نہ لڳے۔ اے رن کوں اتنی عقل ہووے تاں پہلے ݙینہہ میری ڳالھ تے یقین کیتے، ہݨ اڳی تے کیویں نہ کریسے۔ اے ٻاہر آ مٹی دی کندھ۔ او۔ اچھا، تے پیسے دے پچھوں توں میرا گھر خراب کریندا پیا ہاویں۔ کون؟ ہاں؟ اللہ دی قسم، میں تاں کو افسوس دی ڳالھ ہے ویسے، تیکوں میں چھوٹا بھرا سمجھے، تیری اتنی خدمت کریندی ہاں، تیرے کپڑے دھو ݙیندی ہاں، روٹی ٹائم تے تیکوں ہر شے، ہاں، ہوندا صلہ توں میکوں ایہو ݙتے۔ ہاں، توں ہݨ ایندی خدمت کر گھدی ہے تے تیرے دماغ دا ہی پتہ لڳ ڳئے۔ ہݨ ایندی خدمت کریساں میں۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اوݙے ابا ݙیکھدا پئے۔ نظردا تاں کوئی۔ ہݨ میکوں نظردا پئے۔ ابا ݙیکھ۔ ݙیکھ کیویں لتر پمدے پئے۔ دل دل دے اندر پیار ݙیکھوں فیضو ٹی وی آ۔ دل دل دے اندر پیار ݙیکھوں فیضو ٹی وی آ۔ ہر ہک دا ہے دلدار، سب کردے تینوں پیار۔ ݙیکھوں فیضو ٹی وی یار، ݙیکھوں فیضو ٹی وی یار۔ ݙکھ سارے تیکوں بھل ویسن، روندیں روندیں سب کھل پوسن۔ منہ تے آ ویندی مسکار، ݙیکھوں فیضو ٹی وی یار، ݙیکھوں فیضو ٹی وی یار۔ سرائیکی media the king of comedy, ݙیکھدے رہو تے ہسدے رہو، شالا یارو وسدے رہو۔ تہاݙا اپݨا فیضو ٹی وی۔